قاشي كاع ولا طارزون. صور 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 صور. ورا خليني ورا. عيسي عيسي. كبر من الحوايج محقوقين هذا. دير مباشرة. قلت لك شنو قلت لك تصور، قلت لك انا نصور في الحماية. كي تقول لي انت وين؟ بريزونتيتها روحك شوية برك من نار، من بعد كبرت عاد كلوندير به الريح قوي هنا، ولا كلوندير يدخل منا يخرج من هنا لا دخان، وطلعت النار فهمت، قوة كبيرة قاعدين. وخرجوا كانوا واحد الشبيبة كانوا لداخل، خرجوا هما اللي حلوا الباب منا منها قوة النار خرجت من برك من هنا لعقتوا النار، جات الحماية المدنية الحمد لله قامت بالواجب تاعها.